Donc voilà, on a donc nous comme le bâtiment 61. Ah, il est là. Donc on a fait le premier d'Euro Hongrie. On va dire là, il faut croire. بون سانسيرمون مع الاولى كولور ما عجبتنيش، مي هنا دوكا كي نشوفها قدامي جو سي با الله ما بالي. تبان مليحه، تبان مليحه ميزا باغ هذاك الاصفر هذاك ماشي كاع بلاصتو.